ማይ ብራዘር መሐመድ ሰላሕ መቸም ብዙሕ ተቃውሞ ረኺቡ በዚ ሶሻል ሚድያ እቲ ኣብ ሊቪ ኩሉ ኣብ ሶሻል ሚድያ ብዛዕባ ናይ ሊቨርፑል ጽሑፍ ኣልዩ ከም ዝትሪእዎ ዘለኹም ኤልዌይስ ቢሊቪንግ ዝብል ገይሩ ኣብ ኢንስታግራሙ ኣብ ካልእ ኣብ ትዊተር ይኹን ኣብ ካልእ ናይ ሊቨርፑል ዝብል ሽማት ኣልይዎ እዩ ዘሎ ሓቂ ዘረባ ደስ ኣይብለካን ሰብዚ ንሕና ሊቨርፑላውያን ብጣዕሚ ኢና ንፈትዎ ብጣዕሚ እዚ ሰብዚ ነዚያ ጋንታ ዝገበረላ ኣብዚያ ክለብ ሊቨርፑል ተሰኒዱ እዩ ዘሎ ዝርሳዕ ነገር ኣይኮነን ገይሩካ መሐመድ ሰላሕ ኤልዌይስ ኣብ ልብና ኣሎ ሰብዚ ሕማቕ ግዜ ከጋጥሞ ክእል እዩ ከምዚ ሕጂ ዘለዎ ግን ኩሉ ሻዕ ኣብ ጎኒ ኢና መሐመድ ሰላሕ ጠጠው ምስ በለ እዚ ሰብዚ ቁርብ ሕሪቕዎ ናይቲ ሰብ ገለ ሓሪቑ ዶንት አንግሪ መሐመድ ሰላሕ ማይ ብራዘር I am with you the greatest Yafu I am with you always don't be angry my brother Yafu حسكا قصانة Yafu حسكا حقوصال my brother محمد صالح معلم ازي ناي سوشيال ميديا زولي Yafu هندي شعب عندي تصريف Yafu مقدس سمع لي Yafu اي سمعني سأمان Yafu motivation Yafu نتصرف موتيفيشن يزو همز موتور استسقط برم ميلي زغير يافو اي قد زوي سمعني محمد صلاح ماي برازر كم زع عينت كتخون لك بلوص تصاطيها بلوص انتكا كل شعب مستمسكور لي اب بلوص انتكا زغحدك صبيل حماق غزي خغاطم مخدي نيفر جيف اب حماق سغري افتناتك ختملس دونت وري محمد صلاح ماي برازر اي ام ويز يو always ليفربول فانس always love you محمد صلاح كبرته هيوتي محمد صلاح حبيبي معلم انا احبك يا استاذ معلم don't be angry God bless you محمد صلاح